السلام علیکم دوستو، بھائیو، بزرگو، امید کرینا سارے بھائی خیریت نال ودے ہوسن۔ تساں میݙا یوٹیوب چینل ݙیکھدے پئے وے حماد سرائیکی۔ تے جیڑھے میݙے چینل تے نویں ہن، انہاں کوں ریکویسٹ ہے کہ چینل سبسکرائب کرو چا۔ تے اڄ دی ویڈیو کریندے پئے ہیں شروع۔ اے میݙے ہتھیں ہے کندوری۔ جیویں پتہ ہے تہاکوں کہ سرائیکی یا ڄٹ واہی، کافی ویڈیو تساں ݙٹھیاں ہوسن میݙیاں، سرائیکی ہی ہن۔ تے سرائیکی تو اے نہیں ضروری کہ بھئی سرائیکی ہی ݙیکھے، پنجابی ہے، اردو ہے، ہر بندے کوں سمجھ آندی ہے۔ تے اڳے تساں ویڈیو ݙیکھدے ہی وے میݙیاں، تہاکوں پتہ ہوسی دیہاتی ماحول زیادہ تر میں ݙکھائی رہنا ہاں۔ تے اے ݙیوݨ ویندا پیا ہاں میں اپݨے مزدور کوں روٹی، میݙا دوست ہے جیڑھا 70، او پاݨی لائی کھڑے۔ اتھاں ݙکھینے ہیں تہاکوں پاݨی دا ماحول، فصل دا ماحول، چݨے، کݨک۔ تے اللہ خیر کرے، اساں اڄ نال ہیں وت۔ اے لڳا ودا ہے پاݨی ساݙی فصل کوں۔ اے ہے فصل کݨک۔ اے ہے ساݙا دیہاتی ماحول۔ او ودا ہے 70، میݙا دوست۔ اے کیارے کوں ٻدھی آندا ہے۔ ہاں 70، ݙے حال۔ کھڑے؟ کہ ڳالھ ہے، اڄ تاں لا نہیں نکلدا۔ تھکا کھڑا ہے؟ میں آکھیا تھکا کھڑا ہے۔ اے ݙیکھو گدڑاں دی کھوݙی چ پاݨی وڑا پئے۔ گدڑ راتیں تاں ٹھڈ توں مر ڳئے ہوسن۔ کیویں سلو نہیں ودا؟ تے ذرا کلے چھک ݙیوݨی آئی نا۔ او تیکوں ݙسا نائی۔ اے اساں کھاندے پئے ہیں روٹی۔ اے 70 بھیڑی آندی ہے روٹی، ہیں 70؟ جی تاں دوستو، اے کم میݙا ڳیا ہے مک۔ ہک بور دا پاݨی اساں لائی ویندے ہیں۔ تے باقی اڳوں چل کے ݙیکھدے ہیں، ݙیکھݨ ٻیا جیڑھا کم ہے، او وی کرینے ہیں وت۔ ہاں بھائی، ہݨ ٻنھ ݙے ایکوں۔ اے ہن جی ساݙے اڄ دے کم۔ اے جیلے ٻال کوں دھوں ݙیسوں، تہاکوں ݙکھیسوں۔ نہیں، نہیں۔ ہاں۔ نہیں، او نہیں۔ متاں دھوں نکل ونڄے ٻاہر۔ اے تیݙے مرے دے۔ سڄݨو، ٻیلیو، مترو، لوݨے تے پلٹوݨے بھراوو، اساں پہنچ ڳئے ہیں ٻئے بور کول۔ میں تاں اپݨے ویورز کوں اے صلاح ݙیساں کہ تساں ساݙے ضلع بکھر دا ایں دفعہ آ کے چݨا ہی ݙیکھ ونڄو۔ بڑیاں مریاں تساں گھمدے ہیوے تے ناران کاغان تے تتا پاݨی تے پتہ نہیں کتھوں دے کتھاں ٹپ ویندے ہوسو۔ ساݙے علاقے دا وزٹ کریسو تاں تہاکوں پتہ لڳسی انشاءاللہ ایں دفعہ۔ میں اسے واسطے ویڈیو وچ ولا ولا تہاکوں اپݨیاں فصلاں ݙکھیندا رہنا ایں دفعہ۔ او میݙی 70 کھڑی ہے تے بڑی کمینی 70 ہے۔ میکوں آہدے کھوہ وچ وڑ تے ڈبہ کڈھ گھن آ۔ تے کھوہ ہݨ میں تہاکوں ݙکھیندا۔ اے ݙیکھو جی، ایندیاں ہݨ کݙاہوں تہاکوں کہیں پاسوں کوئی سیڑھیاں میڑھیاں پوڑیاں نظر آندیاں پئین؟ ایندے چ ہݨ وڑاں کیویں ہیں؟ چلو ݙیکھدے ہیں وت۔ وڑدا پیاں وت، اللہ خیر کرے۔ ݙیکھدے پئے ہوسو جی، پیپ نال ہولے ہولے تہاکوں وی ݙکھیندا ہاں نا اوکھی جاہ، تے آپ وی وڑدا ہاں۔ جی تاں دوستو، تساں ݙیکھدے پئے ہوسو، میں کھوہ دے وچ وڑ آیاں۔ اے ہے کھوہ، تے نکی جہیں شے چاوݨ واسطے میں آیاں۔ اے پیا ڈبہ۔ نہیں تے ڈبہ جو میݙے اتے آن ڈھاندا ولا واپسی تے توں خوش تھیویں ہا؟ نہ، نہ، میں افسوس کراں۔ اچھا، تے ڈبہ پروں لوہے دا ہئی جیڑھا سر پاڑ سٹیا۔ مرے کھاݙا مکائی وینا یکا۔ کیوں گدڑ پاݨی پی ڳئے اتھاں؟ جنگل۔ یکا مرے، جتھاں گدڑ پیندے رہن، اتھاں میں پیواں۔ ہݨے جو چلیندے پئے نکلسی وت پیسوں۔ تھوڑے تھوڑے قطرے نکلݨ لڳ ڳئن تقریباً۔ میں تاں آہداں ݙو ترے ڈبے ٻئے گھت چا تے وت گیڑا مرینے ݙیکھݨ۔ تھی ویسی، نکل آسی پاݨی۔ اوئے کیا کیتی آندا ہے؟ فیروزہ پٹے تے لیندا پئیں؟ ہاں ٹھیک ہے، میں تاں سلپ مارے۔ چل ڳئے جی دوستو، میں کوئی ساہ چڑھ ڳئے، لیکن اے پہلے گیڑے تے سٹارٹ تھیا پیٹر۔ کس کے گیڑا لڳے، نہیں تاں پنجی والا پیٹر بریک ہی وݙی گندی مریندا ہے۔